السلام عليكم ورحمة الله وبركاته. الصلاة والسلام على الرسول صلى الله عليه وسلم. بسم الله الرحمن الرحيم. بقاو معنا جبنا الدرس الفرنسية للسنة الخامسة، نكملو سيكونس 1 بروجي 1. اليوم عندنا فوكابولير. Les adjectifs cardinaux. Le maître, regardez la photo, comptez les gazelles sur la colline. المعلم يقول انظروا إلى الصورة وعددوا كم هناك من غزال. Massinissa, il y a 3 gazelles. Lis le dialogue avec ton camarade, réponds à la question. اقرأ الحوار مع صديقك. Réponds à la question وأجب على السؤال. Combien y a-t-il de gazelles sur la colline? Il y en a 3. Je retiens. شوفوا الدرس تاع l'adjectif cardinal. L'adjectif cardinal est toujours invariable. هنا نقولوا l'adjectif cardinal مفرد. أما في الجمع نقولوا les adjectifs cardinaux. يكونوا عندنا الجمع. إذا l'adjectif cardinal est toujours invariable sauf invariable يعني لا يتغير. sauf ما عدا un يولي une. un devient une. هنا يولي في الفيمينة يعني يتغير نزيدو e. و 100 et 20 en fin du nombre. في آخر العدد ممكن يتغير 100 ولا 20 ما عدا هادو اللي يتغيروا. أما الأعداد الأخرى لا تتغير. 1 2 3 4 5 6 7 8 9 10 20 40 80 500. شوفوا هنا 80 20 خلاص اس راهو بالغوج. اذا هنا ال 20 تتغير، قلنا ما عدا ال 20 هي اللي تتغير مع الان. 500 100 فيها الاس. 21 41 81 501 30 50 100 1000 31 51 101 2000. إذن هنا الأعداد لم تتغير. Elle est invariable. Très bien. عندنا ثانيا واش يقولوا لنا écrire les nombres en lettres pour compléter le dialogue puis avec tes camarades. اكتب الأعداد بالحروف لإتمام الحوار واقرأه مع أصدقائك. Grammaire. Nous avons acheté 5 tickets pour entrer au manège du parc. 5 5 بطاقات. 5 هي adjectif cardinal. قلنا cardinal لأنه مفرد. أما في الجمع نقولوا les adjectifs cardinaux. Grand-père, le ticket coûte 100 dinars. 5 هي 5 100 هي 100. ياسين le total est 500 dinars. الجمع هو 500 دينار 500 دينار. Grand-mère, et voilà des marchands de jouets. Yassine, je veux acheter cette gazelle en peluche. Elle coûte 2000 dinars. يريد شراء الغزالة ثمنها هو 2000 دينار. نريمان, ce joli lion coûte 1000 dinars. 1000 هو 1000. C'est un adjectif cardinal. هاد الأرقام كاع les adjectifs cardinaux. نريمان, أسفة يوسف, ces jouets coûtent très cher. Moi, il ne me reste que 50 dinars dans ma poche. المسكين لم يستطع شراء ما أعجبه لأن الثمن غالي ولم يبقى في جيبه إلا 50 دينار. هذا ما قاله يوسف. نريمان, ne sois pas triste, je vais te prêter un peu d'argent. نريمان غاضها وريحة تسلفلو قليل من المال. نشوفوا الأعداد كيفاه نكتبوهم بالحروف. عندنا 5 يطلبوا منكم يقولوا لكم اكتبوا بالحروف. هذه هي الطريقة. أنا 5 هاي كتابة 5 بالحروف. 100 100 500 هما هنا في رقم 2 حسب الأسئلة قالوا لنا كتبوا بالأحرف.
إذا هنا 500، شوفوا الكتابة تاع 500. 5 لم تتغير، 100 فيها اس. إذا قلنا هادو لي زاديكتيف كاردينو لن يتغيروا، ils sont invariables، ما عدا 100 والأ هما اللي يتغيروا. إذا 100 لقينا اس. 2000 لم تتغير، في الكتابة لم تتغير. نتوما كي تكتبوا بالأحرف تعرفوا لاديكتيف كاردينالي لا تغير ولا لا. 50 51 هذه نزلتها من عندي ماهيش في النص. 51. إذا هام الأعداد تاع الحوار، عندنا 5 وعندنا 100، عندنا 500 وعندنا 2000، عندنا 1000 وعندنا 50. هادو هما. شوفوا كتابيا. نروحوا لكاي داكتيفيتي نشوفوا بعض التمرينات ونحلوهم مع بعض. جبنا كاي داكتيفيتي نحاولوا نحلوا بعض الأسئلة وبعض التمرينات مع بعض. مازلنا مع سيكونس 1 pauvre petite gazelle، مازلنا غير مع الغزالة. j'observe je dis puis j'écris، أتأمل أو ألاحظ، أقول ثم أكتب. أولا je regarde l'image puis je réponds aux questions. A. Que font les gazelles؟ هنا عندنا سؤال، ماذا يفعلون الغزالات؟ Les gazelles broutent، courent أو sautent. هنا طولنا اختيارات، عندنا les gazelles broutent، courent، sautent. بروت معناتها ترعى، كور تجري، صوت تنقز. إذن لي غازيل حسب الصورة واش راهم يديروا؟ راهم يرعاو، ماهمش يجروا ماهمش يصوتيو. لي غازيل بروت، هذه هي الإجابة. نوتر ريبونس إي لي غازيل بروت. عندنا ENT le verbe brouter. Quand on le conjugue au pluriel, troisième personne du pluriel, نديرو ENT. B. Combien y a-t-il de gazelles dans la photo؟ نشوفوا الصورة واش يقولوا لنا في السؤال. كم من غزالات في الصورة؟ شحال عندنا نحسبوهم مع بعض. Combien y a-t-il de gazelles؟ 1 2 3 4 5 6. On a 6 gazelles. 6 gazelles. Le 6 est un adjectif cardinal. جاوبنا على هذا السؤال. Il y a 6 gazelles. Où vit la gazelle؟ أين تسكن الغزالة؟ تسكن في البحر، dans le désert، صحراء، sur les arbres. Où vit la gazelle؟ أين تسكن أو أين تعيش؟ Elle vit en mer، في البحر. أكيد لا، الغزالة لا تعيش في البحر. dans le désert، في الصحراء، أو فوق الأشجار. إذن la gazelle elle vit dans le désert. ها هو البحر، هنا الصحراء، وهنا les arbres الأشجار. مي هما قالوا لنا سور، ما تهفكمش الصور. سور يعني فوق الأشجار، إذن الغزال لا يعيش فوق الأشجار. Je dis puis j'écris pourquoi la gazelle est-elle mon animal préféré. هنا يقول لكم قل لماذا الغزالة هي صديقك المفضل. نشوفوا تمرين 1 أو أمثلة رقم 1 من صفحة 7. Je découvre les mots. Je complète les phrases par l'adjectif cardinal.
أملأ هذه الفراغات par l'adjectif cardinal. قلنا l'adjectif cardinal هو عبارة عن أعداد. إذن il y a combien de chèvres قدام الخيمة. à côté de la tente هي الخيمة. Je complète. Il y a une chèvre à côté de la tente. Une chèvre féminin نقولو une. كون يكون مذكر masculin نقولو un. إذن une chèvre à côté de la tente. معزة وحدة قرب الخيمة. Le drapeau algérien a 3 couleurs. 3 ألوان. Un chameau a 2 bosses. الجمل عنده حدبتين. Les bosses هما الحدبتين. Le dromadaire a une bosse. الجمل العربي عنده حدبة واحدة. Une bosse. ثانيا, je regarde les images et je complète le texte par le nombre exact. أشاهد الصورة وأملأ الفراغات بالعدد المناسب الصحيح. Au zoo. Dans mon quartier, il y a un grand zoo. في الحي نتاعي كاين زو كبير، حديقة للحيوانات كبيرة. Chaque vendredi كل جمعة je vois des animaux dans les cages. أرى الحيوانات في القفص. Derrière les barreaux, maman prend toujours de jolies photos. الأم نتاعي تلتقط صور للحيوانات وصور جميلة. حسب ما قالوا لنا نشاهدوا الصور ونشوفوا الأعداد اللي فيها. هنا عندنا لي سانج القردة سانج. on a 6 سانج. نديروها بالحروف 6 سانج. إذن il y a 6 سانج هي 6. وعندنا 4 لاما. لاما هما يشبهوا للجمل لكن ما فيهمش دي بوس، ما فيهمش حدبة. on a 4 لاما. 4. جيراف. في ليماج عندنا 3 جيراف. on écrit 3. éléphant. on a 2 éléphants. 2. On a les perroquets. On a 8 perroquets. 8 perroquets. Lion. On a 1 lion. 1. هنا 1 ما درنالوش او لأنه مذكر masculin. هنا chèvre درنا او لهذا الشيفر هذا العدد هذا درنا له او خاطرش حنا في النص وشي في الدرس هذا الكور اللي شفناه يقول لنا لي زاديكتيف كاردينو ما يتغيروش الا الاو الان والصون هما اللي يتغيروا. اذا هنا عندنا الان درنا الاو لانه فيمينا مؤنث. كملنا درس اليوم، ان شاء الله نتلاقاو على خير وربي يوفقكم ويوفقنا في مد المعلومة وان شاء الله نوصلوا لكم الدرس يا رب. واي حاجة اكتبوها لنا في التعليقات، واي درس تحوسوا عليه واي شرح تحوسوا عليه استنونا واكتبوا لنا في التعليقات. ما تنسوش ابوني ولايك وكثروا لنا من المشاهدات، واي تعليق سلبي وايجابي مرحبا به. خليكم على خير. سلام.